السلام علیکم ناظرین، میں ہاں محمد اصغر، آپ دے یوٹیوب چینل اصغر ملتانی۔ جی سنگت، اے سارے میرے بھائی ہن، انہاں کوں ݙکھاؤ کیمرے مین صاحب۔ عبداللہ پور۔ اے سارے ݙکھاؤ۔ ساری ساری سنگت ہے سئیں، میں ڳیا ودا ہارون آباد، ساݙا فنکشن ہے، استاد فیاض حسین میرے نال ہن۔ اساں ہارون آباد فنکشن تے ٻیٹھے ہیں، ماشاءاللہ انہاں بھراواں دی فرمائش، سب گانا سݨاؤ، رات آلے میلے سارے لوک سوہݨے۔ اے سنگت اساں گانا سݨویندے پئے ہیں، آپ دی نذر کر۔